زندہ باد، عمران خان زندہ باد۔ شکریہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں دے یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کریندا تساں سارے دوست بھرا خیر خیریت سے، ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم اور فضل دے نال۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب کر گھنو، پچھے کرنے ویڈیو شروع۔ انشاءاللہ اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ آلی ہے۔ اساں اڄ بھراویں کوں ݙکھاوݨ آئے ودے ہیں دوبارہ مزار قائد دا ماحول۔ ساݙے نال اے ݙو جوان وی ہن پئے۔ السلام علیکم ادا۔ السلام، کیا؟ ٹھیک ہے، فٹ میرا بھرا۔ ٹردا وا، ساکوں آکھے نا یار، اڄ مزار تھوڑی جلدی بند تھی ویسی نوید ہے۔ ٹائم مختصر ہے، ذرا تھوڑا چکر لا نہ چھوڑن دی جو۔ او سامݨے مزار قائد کھڑی تھئی ہے۔ ماحول ماشاءاللہ اچھا خاصا وئی ہوندے اندر وچ۔ اساں جیڑھا نا مزار دے کافی قریب پہنچ چکے۔ اچھا۔ جلیل بھرا تھوڑا جیہاں ٻاہر کروائی ویندن جو ٹائم مختصر ہے مزار قائد ونڄݨ دا۔ تھوڑا قریب تھی آئے ہوں، کائنا جلیل بھرا؟ ہاں، بالکل، اساں تھوڑا قریب تھی آئے ہیں۔ اتھے ونڄ تے بھرا ݙکھیندے ماحول۔ ہاں۔ کیا بھرنا بھائی؟ ولا ولا اعلان تھیندا کھڑے جو بھئی جلدی ایہو کرو۔ مزار قائد the time ختم تھی ڳئے۔ جو بھئی جلدی جلدی تساں اپݨا ہݨ پارک قائد اعظم دی مزار خالی کر ݙیو۔ ہاں، اے ادا مزار قائد ہے، ماشاءاللہ۔ تہاکوں اندروں ونڄݨ ہی نہیں فی الحال۔ اے تہاکوں اندروں ݙکھالوں ہاں اساں۔ اے ہے۔ اتھے جلو۔ اے سارے لوگ کٹھے تھئے پن۔ اساں آ ڳیوں ادا مزار قائد، تقریباً ہݨ اندروں تاں نہیں ونڄݨ ݙیندے کیوں جو بند تھیوݨ the time تھی ڳیا، بلکہ بند ہݨ آہستہ آہستہ سارے لوگ ٻاہروں نکلدے ویندن۔ جلیل بھرا ݙکھال ادا اتھاں روانگی کریندے پن سارے لوگ جیڑھے آئے ودن۔ سارے جتنا وی بھرا لوگ ہن، سارے جیڑھے روانگی کریندے تے ٻاہر ویندے پن۔ ہاں، نکلدے ویندن، اساں آیوں تھوڑا سارا مزار قائد دا ماحول نوید بھرا ہے۔ جی ہاں، بالکل۔ اے جتنا وی ماحول سارے بھراویں نظر آندا پیا، سارا مزار قائد دا ماحول نظر آندا پیا۔ ہاں۔ اے ٻاہر کرے ݙکھال، جو بھئی ٻاہر کرے۔ نوید بھرا، اساں کافی نزدیک پہنچ چکوں مزار قائد دے سامݨے، مزار قائد بھراویں نظر آندی پئی ہے۔ انشاءاللہ وقت ملیا تاں کݙاہیں مزار قائد دے اندر ݙکھلیسوں بھئی کینجھا ماحول ہے۔ اڄ تھوڑا لیٹ تھی ڳیوں، ہیں وجہ کرے مزار قائد بند تھیوݨ والی ہے۔ اڄ جیڑھا نا مزار قائد بند تھیوݨ والی ہے، اساں زیادہ اورے کائنی ونڄ سڳے، اندر کائنی ونڄ سڳے، کیوں جو سب کافی لیٹ تھی چکی ہے، اساں نہیں سے آ سڳے۔ نوید بھرا کائنا؟ نوید انکل دا گھم پھر کر کے میرا بھرا، ساکوں ٹائم کائنا ہے جیڑھا، ہیں؟ ٹائم ہاں جی، کل ملیا ہے جیڑھا، ولا ہݨ واپسی ویندے پیوں نا، کیا کروں؟ اساں جیڑھا نا واپسی ٹر ویندے ہیں یار، ساری مخلوق وی جتنا وی بھراویں نظر آندی پئی، سارے دے سارے واپسی ویندے پئے نا۔ کیوں جو اتنا ٹائم کائنا ہا۔ کچھ نہیں بس۔ اساں ہݨ ویندے پیوں جلیل بھرا گھر واپسی۔ ہاں۔ آہستہ آہستہ ولی ویندوں۔ لوگ اتھاں، اے ݙیکھو، اے کیمرہ مین آئے ودن، اتھاں فوٹو وی بندہ بݨوا سڳدے۔ مزار قائد، اے جیڑھا ہے کیمرہ مین ہے، کیمرہ چائی ودے۔ پتہ کائنی، ݙکھلیندا ودے بھئی ہر طریقے دے فوٹو بݨا سڳدے۔ کائنا جلیل بھرا؟ بالکل۔ اے ݙیکھو، اے ݙوجھا ہی ہے ودے، اتھاں کیمرہ مین ہی ودے ہوندن۔ ہاں۔ دھکا لائی ودے، اساں آہستہ آہستہ ڄلدے پیوں۔ ہاں، لکڑ تاں کائنی چاہیدا۔ بݨے تے لوگ جیڑھا روانے تھئے ویندن واپسی دو۔ چلو بابا، چلتے رہیں، آگے۔ آگے بڑھ رہے ہیں بھائی، آگے بڑھ رہے ہیں۔ اٹھ جائیں، چلتے رہو۔ آ جائیں، آ جائیں، آ جائیں۔ بساط کوں بھر، بساط کوں بھر۔ بساط کوں بھر۔ ہو جائیں گے، وہ تو جا رہے ہیں۔ بھائی جان، ہیلو۔ آ رہے ہیں، آ رہے ہیں، وہ پیچھے آ جائیں گے۔ ٻاہر کروائی پن، تھوڑا آہدن جلدی ڄلو جو ٹائم تھی چکے۔ ہاں، غصہ ݙکھا ݙیندے۔ اے ݙیکھو ادا، ہک جوان فوٹو بݨیندا کھڑے، شاید جو ٹھاندے نہیں پیا، پتہ کائنا جلیل بھرا۔ جس نے کہا ہے وہ تو وہ آئے، وہ کیا، میں کس کو وردی واسطے۔ ٹھیک ہے بھائی، فوٹو بݨیندے۔ ݙردا کیوں ہے؟ بڑا ہی پیارا جیڑھا ہے ماحول ہے۔ اگر ݙٹھا ونڄے تاں تہاکوں بالکل ماحول وی ݙکھلیندوں۔ اے ݙیکھو سورج جیڑھا ہے لہندا پئے، مغرب the time تھیوݨ والا ہے۔ بالکل اڄاں وی لوک کوئی آکھا نہیں پیا منیندا، ویڈیو جیڑھا ہے فوٹو شوٹو بݨائی پئن، اتھے چکر چکر لیندے ودن۔ کائنا جلیل بھرا؟ بالکل ہاں، او بگھی لئی پن ونڄو تے لیکن لوک اڄاں لڳے پن ہلی۔ ہاں۔ جو ہولا ٹردا جو لڳی تے ٹردا نہیں۔ اے جلیل بھرا، میں فراڈ کریندن، کیا ہے پتہ ہے؟ اے فراڈ کرنا تے آپ ہی۔ سورج وی غروب تھیندا ویندے آہستہ آہستہ۔ بڑا پیارا موسم ہے۔ ہر کوئی روانہ تھیا آندے، اساں آہستہ آہستہ جیڑھا ہے ہݨ روانے تھئے نوں۔ اے ݙیہدے پیو ساری عوام جیڑھی ہے روانی تھئی ویندی ہے۔ ہاں۔ ساری عوام نوید بھرا ݙیکھ پچھوں تے ولی ویندی ہے واپسی دو، ہیں؟ بالکل ادا۔ جتنا وی لوک ہن سارے سارے پچھوں تے ولے ویندن واپسی۔ اے جتھاں وی نظر توری پوسی سارے سارے بندے واپسی ولے ویندن، ہیں؟ بالکل۔ اساں وی روانے تھئے ویندے ہیں، تہاݙے سامݨے جیڑھا جلیل بھرا وی ہن، روانے تھئے ویندن۔ تے ظہیر بھرا وی پچھوں آندے پئن۔ ڄلدے پئے ہیں۔ بھرا، گھوم پھر کر ڳھدی میرا بھرا۔ ہاں، گھوم پھر کر ڳھدے سے ادا، نکڑے نکڑے ٻال ودن ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماحول کافی خوبصورت ہے۔ ہاں، وی آئی پی ماحول ہا ادا۔ ماحول کافی خوبصورت ہے، ساکوں مزہ وی آئے۔ ہاں، بالکل۔ اور لیکن ٹائم تھوڑا ہا۔ ٹائم بالکل تھوڑا ٹائم بالکل تھوڑا ہا، جو ساکوں اتنا خاص مزہ وی نہیں آیا، کیوں ٹائم بہوں کم ہا۔ ہاں۔ اساں جیویں پڄے ہیں ہݨ بس روڈ دے اتے، ہاں، گیٹ دے اتے تے تھوڑا بہت لوک وی ویندے پئن، اے ݙیکھو تہاکوں ݙکھالوں۔ تے ہر کوئی روانہ تھیا ویندے جیڑھا ہے۔ گیٹ دے قریب پڄݨ آلے اساں۔ ہاں، گیٹ دے قریب پڄݨ آلے ہوں۔ لوک جیڑھا ہے سارے روانے تھئے ویندن۔ اے ہیرا بلوچ وی ودے پچھوں۔ ہیرا بلوچ تھوڑا جیہاں کاڑے ودے، پتہ کیوں؟ نوید بھرا، ہک بھرا اپݨے دا ہجر دا ماریا شعر سݨسیں۔ جی۔ ہم تو جل گئے یادوں کی محبت میں موم کی طرح۔ واہ۔ اب بھی ہمیں کوئی بے وفا سمجھے، اس کی وفا کو سلام ہے۔ واہ، واہ، واہ۔ ٹھیک ہے؟ بالکل، بالکل۔ ماحول وی ݙکھا پہلے۔ ہاں، ٻاہروں دا نکلے۔ اتھاں ساکوں جیڑھا ہے سیکورٹی گارڈ منع کیتا۔ بڑا ہی رش ہے ٻاہروں جیڑھا ہے۔ ݙیہدے پیو۔ روڈ کراس کریندے پئے اساں۔ ٻاہر دا ماحول وی ݙیکھو، جیڑھے بھرا کراچی کائنی ݙٹھا، انہاں دے واسطے اسپیشلی۔ ہاں، جلدی، جلدی۔ جلیل بھرا رکائی ودے ہیں۔ روڈ کراس کرنے والا۔ چسکا مکس چاٹ، چسکا مکس چاٹ جلیل بھرا۔ اچھا۔ ہاں۔ اے ݙیہدے پیو پھل فروٹ والے وی کھڑے۔ اے بند تھی ڳیا۔ بند تھی ڳیا۔ اے کلفی والا بھرا۔ اے موٹر سائیکل دی پارکنگ ہے۔ تے ہوٹل ہے۔ ایہو ہے ادھا ݙینہوار میرے خیال ہے، اڳوں تے رمضان آندا پئے، ولا چاہ ہی مشکل پیسے۔ چاہ مشکل پیسے، کیوں پچھے رمضان شریف آندا پئے، اڄ ہی میں اتنے کوں میں چاہ پلاوݨا ہے بھرا میں۔ بھرا چاہ پیوݨا پئے دا۔ نوید بھرا ہے بڑے چاہ پیوݨا، پاݨی پی۔ اساں جیڑھا نا، نوید بھرا، اے جگہ کیڑھی ہے؟ اے کتھے ہے؟ اے پردہ پارک ہے، پچھوں پردہ پارک ہے۔ پردہ پارک دے نال آندے بریک ماری سے اساں کہ چاہ پی گھنوں۔ نوید بھرا کوں میں چاہ پیندا پیاں، کیوں جو کل رمضان شریف شروع تھی ویسی ہے۔ پکا پتہ کائنی نوید بھرا دا پیا رمضان شریف تھیوے یا نہ تھیوے، لیکن اے ہے جو ہیں واسطے انہیں کوں چاہ پلیندا پیاں جو سامݨے جیڑھا نا چاہ آ چکی ہے۔ نوید بھرا چاہ پیندا پئے۔ میرا بھرا چاہ پیندے، چاہ آ چکی ہے، چاہ پیندوں بھرا میں نال۔ چاہ جیڑھا نا اساں ختم کر چکے ہوں۔ نوید بھرا جلوں دا چوکی وچ گیا۔ چاہ پی کے جلدی جلوں۔ موبائل تے بابا لڳا ہویا ہے، موبائل دا ݙاڈھا شوقین ہے۔ ادے بھرا، بھرا آندا پئے، اساں جیڑھا نا چاہ۔ زندہ باد، عمران خان زندہ باد۔ شکریہ۔ کس کو سپورٹ کر رہے ہو؟ میں عمران خان کو سپورٹ کر رہا ہوں۔ کل ووٹ ہو رہے ہیں، کیا بول رہے ہو آپ؟ جی؟ کل ووٹ ہو رہے ہیں، کیا بول رہے ہو آپ؟ میں عمران خان کو سپورٹ کر رہا ہوں۔ نوید بھرا، اساں مزار قائد دے ٻاہر آ چکوں، سامݨے ہیرا موٹر سائیکل سکھݨ ڳیا ودے۔ بالکل ادا، اساں جیڑھا اے سامݨے بھراویں کوں جیڑھا نا روڈ نظر آندا پئے، اے مزار قائد والا۔ چینل سارے کوں ادا سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو اور شیئر بھی کریسو۔ بھرا اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب ضرور کریسو، گھنٹی دے نشان کوں پریس کریسو تاکہ آوݨ والیاں ویڈیو تہاکوں جلد مل سڳن۔ امید کریندوں تساں کوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ انشاءاللہ تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔